مختلف رستن جي مٿي نڪري آيا، مرحبا مرحبا جا نعرا، المقدس منهنجا پيارا، پوء صحابه ڪرامن عرض ڪيا، يا رسول الله مون گهر اچي ٿي مهندڙو مهمان، تاڙي تنورن ۾ ٻيڙي هڻان ٻاڻ، پيڪن سڌو پاڻ، سر بار گهوريان سيد تان. ڏٺو جن حسن حبيب جي، تن ڏٺا ٻئي جهان، ماذا غلب سر و ما طغا، ادا مانجهي ڏنا مستان، الفراق اشد من الموت، ڪٺا هيا مڪان، اول ما خلق الله نور، اهو عجيبن اعلان، مون کي قسم آ قرآن، جانب جهڙو نه جڳ ۾. جانب جهڙو نه جڳ ۾، ڇو نه ڪو ٿيندو، لا نبي من بعدي، اڃا ڪيئن ايندو، عاشقن ڪم ايندو، حشر ويل حساب ۾، حشر ويل حساب ۾، ساري ڪندو سڏ، لواء الحمد هيٺ، غلام ڪندو گڏ، پوء هيئن سندا هڏ، بچائيندو باهه کان. ڪنهن چارو ڏنو، ڪنهن ڪهڙي اٺ کي، منهنجا پيارا راهه ڏيکاري، من رسول الله اسان جو مهمان ٿئي. پر منهنجا پيارا سنا هي ڪه هر عاشق ڪي گهر تشريف لاتي هين، ميري گهر ۾ ڀي هو جا اي چراغان يا رسول الله. ابو ايوب انصاري رضي الله تعالٰي عنه جي گهر رسول الله مهمان ٿيا. الغرض المقصد ته رسول الله هزار سال بعد ۾ آيا. الله تعالٰي محبوبن جو ذڪر هزار سال پهرين فرمايو. هونء تاريخدان تڏهن تاريخ لکندا آهن جڏهن مؤرخ ٿي گذرندو آهي، واقعات ٿي گذرندا آهن پوء ان جي تاريخ لکي ويندي آهي پر رسول الله جي اها ذات آهي جو آيا بعد ۾ پر تاريخ محبوبن جي پهرين لکي وئي آهي. ذڪر منهنجي محبوب جو پهرين ٿيو. منهنجا پيارا مسلمان ڀائرو اسان جي وڏيري. ادا رشيد احمد جت صاحب جي فرمائش وائي جي اهو پڙهي پوء سائين. نور نبيء جو ظاهر ٿيو زمين تي ڏينهن جو ڏيئو زمين تي ڏينهن جو ڏيئو زمين تي ڏينهن جو ڏيئو او نور نبيء جو ظاهر ٿيو زمين تي ڏينهن جو ڏيئو او جهلندو ڇوت رسول پاڪ جو ڏوران سو ڪو ڏسبو جهلندو ڇوت رسول پاڪ جو ڏوران سو ڪو ڏسبو ڏوران سو ڪو ڏسبو زمين تي ڏينهن جو ڏيئو نور نبيء جو ظاهر ٿيو زمين تي ڏينهن جو ڏيئو لالا لال لطيف چئي ڀٽ جو گهوٽ لطيف چئي اديون شاهه لطيف چئي سهڻل لال لطيف چئي اهڙو نه آيو ڪو ٻيو اهڙو نه آيو ڪو ٻيو زمين تي ڏينهن جو ڏيئو اي نور نبيء جو ظاهر ٿيو زمين تي ڏينهن جو ڏيئو.